ئابدۇللا ئىنى، قوش تويۇڭغا مۇبارەك بولسۇن. ماندا چوڭ سورۇندا يۇمۇر سۆزلەپ باقمىغان. ھودۇقىدىكى ئادەم. بوپتۇ، ھەممە بالىلارنىڭ كەيپىياتىغا، ھەممە مەلەمدە بولغان قىزىق ئىشلاردىن بىرسى بار دەپ بېرەي، ھە؟ دىققەت قىلمىساڭلار چۈشەنمەيسىلەر. بىزنىڭ مەھەللىدە بىر ئاغىنەم بار، يارى دەيدىغان. بۇ ئاغىنەمنىڭ تىلى كەمتۈك، ھەم تىلى سېمىزمۇ. تازا دىققەت قىلمىساق گېپىنى چۈشەنمەيمىز. بۇنىڭكى، بۇنداق ئادەمنىڭ مىجەزى بەك ئىتتىك بولىدىكەن-دە. بۇ پەقەت مەھەللىدە بالىلار بىلەن چىقىشالمايدۇ. ئەمدى مەن ئانچە-مۇنچە ئۇ يەر-بۇ يەردە ئويناپ يۈرگەندىن كېيىن بۇنىڭ ئېپىنى ئېلىۋالغان، چىقىشىپ كېتىمەنكەن-دە بۇنىڭ بىلەن. بىر كۈنى جۈرە ئاداش، مەن سېنى ئوينىتىپ كېلەي دەپ تازا تانسىخانىغا ئەكىرىپ تازا ئويناتتىم بۇنى. تانسا ئۇسسۇل دېگەن ئويناپ، بۇ قېنى-قېنىغا پاتماي چىقىپ، ئەتىسى مەھەللىدە تۆت بالىنى يىغىۋېلىپ پويتۇپ قاپتۇ بۇ. ئەمما ئاختام ئەنۋەر بىلەن تانسىخانىغا كىرىپ دەپ-دەپ ئويناپتۇ مەردىمەن. فۇتبول تانسا دېگەننى ئويناپ، ۋوتتو، تىلىق-تىلىق دەۋلاپتىمەن. دېسە، ھەسەن شەيتان دەپ بىرسى بار، گەپكە كېلىپ، ھەي، تانسىخانىدا ئۇسسۇلنىغۇ ئەنۋەر بىلەن ئويناپسەن، تانسىنى قىزلار بىلەن ئوينىدىڭمۇ؟ قىزلار بارمىكەن؟ ۋا دەپ قاپتۇ، تانسىخانىدا قىز بار دېگەن توتاقكەن دەيدۇ. بىر كۈنى شۇنىڭ بىلەن مەن يازنىڭ كۈنى چايخانىدا ئولتۇرۇپ، ئۆزۈم دۇتارغا قىزىقىمەن، دۇتارنى مەشىق قىلىپ ئولتۇرسام، دەرۋازام كىچىككىنەملا ئوچۇق، ھەم مۇنداق بىر يانتۇ كىرسە پاتىدىغان. تازا مەشىق قىلىپ ئولتۇرسام، بۇ ئاستا ماڭا تۇيدۇرماي كىرىپ قالدى بۇ. كىرگەنتى ئەمدى بۇنى كىرگىنىنى تۇيۇپ قېلىپلا بىر يۆتىلەپ دۇتارنى مايا قويۇپ قويسام، تالا دالاپنىڭ ئالتى دېدى. ئاغزىڭ بۇزما، مەن ئۆيدە خوتۇن بالا بار، تالا دۇرتتۇم دېگەندە، قانىڭغا چالىمەن دېسەم، تۆپتىن بېرىغا دېدى. يا نېمە تېلېفون بېرىپ دېگەنسە، ۋا تۆپتىن بېرىتۇ دېگەندە، شۇنداق بوپتۇ، ئاندىن چەپرە ئېيتامسەن دېسەم، ئېيتىمەن دېدى. تازا پاۋۇزنى چېلىپ، بېشىمنى ئالسام باشلاپ قالدى بۇ. تۆپتىن بىرى، ئۈچتىن بۇدۇلۇ. ئۆتەر ئىدى غەپلەتتە تۈنۈم دەپ تازا ئېيتىۋاتاتتى. بۇنىڭ ئۈچىنچى كۇپلېتىدا ئەۋجىسى بار، يامان چىرايلىق. تازا پاۋۇزنى چېلىپلا بېشىمنى ئالسام ۋارقىراپ قالدى بۇ. ئەي، ۋاي، ئۆدەڭتە دالاپنىڭ ئالتى يامان تەتلەپ. مەن ئەمدى مۇشۇ چاقچاقچى بولمىغاندىكىن بىز ئانچە-مۇنچە مۇشۇ ئاغىنەمنى دوراپ سورۇندا مۇشۇ كەلگەن مېھمانلارنى، ئۇ يەر-بۇ يەردىن كەلگەن مېھمانلارنى دوراپ ئانچە-مۇنچە كۈلدۈرۈپ يۈرتتۈم. بىر كۈنى بۇ قارامايدىن كەلگەن مېھمانلارنىڭ ئوتتۇرىسىدا مەن بۇ ئاغىنەمنى دوراپ ئانچە-مۇنچە تازا كۈلدۈرۈۋاتاتتىم. ئارىسىدا بىرسى سەل شاشراقكەن، «ھە، ئاشۇ ئاغىنەڭ بارمۇ؟» دېدى. «بار.» دېسەم، «ئاشۇنى بىر كۆرسەك بوپتىكەن» دېدى. «ماڭا ئۇ، ئۇنى ھازىر دورىغىنىمنى كۆرۈپ قالسا چاتاق قىلىدۇ» دېسەم، «رەھمەت. چاتاق قىلىدۇ» دېسەم، «يا، ئاشۇنى بىر كۆرەيلى زادى» دېدى. «بوپتۇ، مەن تېلېفون قىلىپ باقاي جۇما» دەپ تېلېفوننى، «ھە، ئاداش، قانداقراق ئەھۋالىڭ، ياخشىمۇ؟» دەپ، «تېتىلىقمۇ؟» دېدى بۇ. «ياخشى، ئاداش، مۇشۇ قارامايدىن بىر ئاغىنە بالىلار كەلگەن.» «يا، ما دوراپ بولدۇڭ دېگىنە، دالاپنىڭ ئالتى» دېدى. «يا، دورىمىدىم. دورىمىدىم. بۇ ئاغىنە بالىلارنىڭ، ئاداش، سېنى بىر كۆرگۈسى باركەن، مەن بىلىسەن، مەھەللىدە سەن بىلەنلا يۈرىمەن، ئاداش. شۇ مۇشۇ ئاغىنىلىرىمنىڭ ئالدىدا بىر يۈزۈمنى قىلىپ كەلگەن بولساڭ، يالغۇز بولۇپ قالدىم» دېسەم، «ھازىر بارىمەن، مەن دورايدىغان بولۇپتۇ» دېدى. «يا، دورىمىدىم» دېسەم، «ئۇنداق بولسا مەن باراي» دېدى. بالىلارغا دەپ قويدۇم-دە، ئەمما بالىلار ئىشىكتىن كىرگەندە قەتئىي كۈلمەڭلار. سىلەر كېتىسىلەر، مەن قالىمەن ئانىڭ بىلەن. چىشقىدەك تاياقنى يەيدىغان ئىش بار. دېسەم، «يا، كۈلمەيمىز» دېدى. بۇلىمۇ چىداپ ئولتۇرغان. بىر چاغدا ئولتۇرساق، ئىشىك چېكىلدى. تاك، تاك، تاك چېكىلگەن. «كىرە ئاداش» دەپ، بالىلار كۈلمەڭلار جۇما دېسەم، «كىرە ئاداش» دېسەم، ئىشىكنى ئېچىپ، «ئەسسالامۇئەلەيكۇم» دېگەنتى. بالىلار پاراقىدە كۈلسۇن، دوغا قاراپ مېنى تېپىپ، «ئاناڭنى تىم دالاپ قىلىۋالدى.» رەھمەت بالىلار، قانداق چاقچاقچىلار. رەھمەت.